أغور أورغانيك كوكو اند كوفي بودي باتر خمنا إثيوبيا بون كوكو باتا شي باتا افوكادو اوليف اويل المن اويل فيتامين اي فيتامين سي تصقيطون تواتين زدالو خوينو زنقصن زحرففن قربت ናይ ፈጸጋን ሰብነትን ምልክታት በሰላ ኣብ ቆርበት ከምኡውን ኣብ ኢድና ኾነ ኣብ እግርና ዝነቀዐ ወይ ውን ዝደረቀ ቆርበት ምስ ዘለዎና ርሳሓትን በሰላን ቆርበት ብዝግባአልዩ ንቆርበትና ከም መግቢ ኮይኑ ዘገልግልን ብፍላይን ሓራሳትን ንህፃናትን ኣዝዩ ብሉጽ መግቢ ሰብነት ኮይኑ ነፍስና ቅድሚ ምሕጻብና ኾነ ድሕሪ ምሕጻብና መዓልታዊ ክንጥቀመሉ ንኽእል ካብ ዝኾነ ይኹን ሽታን ኬሚካልን ፕሪዘርቬቲቭን ነፃ ብምዃኑ ኣብ ሰብነትና ዝፈጥሮ ጸገም ወይ ውን ዘኸትሎ ቁጣዕ ሰብነት የለን ኣጉር ኦርጋኒክ ኮፊ ኤንድ ኮኮ ኮሌክሽንስ ዩናይትድ ኪንግደም ኣብ ዝርከብ ሕጋዊ ትካልና ዝፈሪ ኮይኑ ክትገዝኡ ክትሸጡ ወይ ውን ክትከፋፍሉ ምስ ትደልዩ ሕጋዊ ዌብሳይት ኣድራሻና ብምጥቃም ወይ ውን ካብ ፕሌይ ስቶር ኣጉር ኣፕሊኬሽን ኣውሪድኩም ብቐጥታ ክትረኽቡናን ክትእዙዝናን ትኽእሉ تكال بيت أب حجون كم وترون عماويلون محقواس كم تلمود ناي بهلاو نبرت حيزو جوبا يبلغكم الله تدليكم جبنا بإديات تدليكم كل عينة نبرت بون بإديات تدليكم مقربة أبحي مسمولو قرباتو بإديات تدالوه بنقست سابا زوكبه باندير هاجرنا استسلمه بتورنف تدليكم نقول عينة صبحي زتقالل او رايكون ناود امت كزاكم تتمبللون تدليكم وين اي تسكفوا علنا كل دليتاتكم كنمالئنا معزز تاي نزغرنا زقسقس بفيوري زفلت بلوص غوانتيراون قربنا لكم علنا تكال بيت اب كلنا حبشا دكانات زرغيو جوبا بلكن علو Malay Pictures.